پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے وچ اݨ ڳݨ تے بے حساب درود و سلام عرض کرݨ دے بعد، سبحان اللہ۔ اڄ تقریباً ربیع الاول شریف دی 3 تاریخ، 1444 ہجری اور ستمبر دی 30 تاریخ، جمعۃ المبارک دا ݙیہاڑا۔ سبحان اللہ۔ جئیں سرزمین دے اُتے آپاں ٻیٹھے سیں، تے او سرزمین ہے جئیں دے بارے اولیاء اللہ نے فرمایا، وقت دے بزرگیں نے فرمایا کہ شاہ پور شریف دی ڳلیں کنوں وی ولایت دی سبحان اللہ۔ خوشبو آندی ہے تے ولایت نظر آندی ہے۔ سبحان اللہ۔ شاہ پور شریف دے ڳلیں دے وچ جیڑھے ککھ پئے نا ککھ، جیں کوں اردو زبان دے اندر تنکا آکھیندے سیں، انہاں بزرگیں ایہو کجھ فرمایا، اتھوں وی اساں کوں ولایت نظر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اندازہ لا گھنو آپاں خوش قسمت نہ سیں۔ سبحان اللہ۔ اوں سرزمین دے اُتے ٻیٹھوں، جئیں سرزمین دی ناں آستانہ اویسیہ سلطانیہ شاہ پور شریف ہے۔ ہک ݙیہاڑے میرے مرشد کریم شہنشاہ طریقت خواجہ خواجگان حضور قبلہ خواجہ حافظ محمد نظام الدین سئیں اویسی سبحان اللہ۔ رحمۃ اللہ تعالیٰ علیہ دے ظہری دور دے اندر ہک بندہ شاہ پور شریف دے علاقے دا جو مرید تھیوݨ ڳئے نا سید فیض رسول شاہ صاحب دی بارگاہ اقدس دے اندر، تے آپ نے پچھ گھدا، آیا کتھوں ہیں؟ آیا تاں شاہ پور شریف کنوں آں۔ آپ نے فرمایا، اللہ دا بندہ، شاہ پور شریف دے اندر سمندر وہندا پئے اور سمندر وی ایویں جوش مریندا پئے، توں اتھاں آ تے کیا کرݨی؟ توں ونڄ تے شاہ پور شریف والے دا مرید بݨ۔ بھلا جیڑھے ویلے اتھوں توں اجازت منگی اس نا اے نظام الملت والدین کنے، آپ ایویں نگاہ ولایت نال ݙٹھے نے، فرمایا نے، تساں شاہ پور شریف دے مرید بݨو ہا، تساں اگر مرید بݨݨا تاں فیض الرسول شاہ صاحب دے مرید بݨو ہا، اساݙے کول کیا کرݨا ہے؟ انہاں عرض کیتی، سوہݨا، انہاں تہاݙے کول بھیجے۔ سبحان اللہ۔ ولی ولی کوں پہچاݨ گھندا رہندے۔ ولی ولی دی پہچاݨ کریندا رہندے تے آپاں خوش قسمت ہیسے۔ اللہ کریم نے آپاں کوں ایسی جگہ عطا کیتی ہے کہ ہر اٹھویں ݙیہاڑے امدے سے، بزرگیں دا دیدار ہی کریندے سے، جمعہ نماز ہی ادا کریندے سے۔ سبحان اللہ۔ جنہاں دا ہاں ٹھردا پئے۔ سبحان اللہ۔ تے یاد رکھیسو، میں اکثر پڑھدا رہندا کہ ذکر الانبیاء من العبادۃ و ذکر الصالحین کفارۃ۔ انبیاء دا ذکر عبادت ہے، ولییں دا ذکر گناہ دا کفارہ ہے۔ اللہ۔ آپاں اولیاء اللہ کوں وی منیندے سے، منیندے۔ ذکر انبیاء وی کریندے سے، ذکر اولیاء وی کریندے سے۔ ذکر اولیاء جو کریندے سے ہاں ٹھردے، سبحان۔ ذکر انبیاء کروں تاں ہاں ٹھردے، ذکر مصطفیٰ کروں تاں ولا ہاں وی ٹھردے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڄ میں نہ کہساں کہ تساں خود سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ آٹومیٹک جہیں کوں دل کوں ڳالھ بھمسے، آٹومیٹک ہی سبحان اللہ کہسے۔ سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی پتہ ہے کیا تھیندے؟ اللہ پاک ہے۔ سبحان اللہ۔ اور تیرے میرے آکھݨ نال تاں ڳالھ نہیں بݨدی۔ اللہ خود پاک ہے تے پاک کرݨ والے۔ اللہ سئیں فرمیندے، توں جو میرے کوں پاک اکھیندا ٻیٹھیں، بھلا توں آیا شاہ پور شریف ٻیٹھیں، شاہ پور شریف دی جامع مسجد وچ آیا ٻیٹھیں، توں جو میرے کوں سبحان اللہ دے لفظیں نال ٻلیندا ٻیٹھیں، آ میں رب فرشتے کوں گواہ بݨا تے اکھینداں، میں رب وی تیکوں پاک صاف کر ݙتا۔ سبحان اللہ۔ کیا بات۔ اے احادیث مبارکہ دے وچ قبلہ جیڑھے ویلے بندہ اللہ اللہ کریندے نا، اللہ اللہ، حضرت پیر مہر علی سئیں تشریف گھن آئے سئیں پاک پتن شریف۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ بابے فرید دی بارگاہ وچ آئے تے لوگ نعرہ مریندے کھڑے، حق فرید یا فرید۔ نعرہ لڳدے نا سئیں؟ جی، جی۔ حق فرید یا فرید، نعرہ لڳدا کھڑے۔ تے کہیں آ تے پچھیا، حضرت پیر مہر علی سئیں دی بارگاہ وچ عرضی پیش کیتی، کریما، اے لوگیں دا حال ݙیکھو کہ اتھاں حق فرید تے یا فرید اکھیندے ٻیٹھن، اتھاں تاں انہاں دا حق بݨدے اللہ اللہ کرن۔ آپ نے فرمایا، رب وی یا فرید اکھیندا ٻیٹھے۔ سبحان اللہ۔ بندے عرض کیتی، سوہݨا، میں تاں سمجھم کہ آپ وقت دے ولی ہو، وقت دے محدث ہو تے وقت دے وݙے عالم ہو، اے تساں وی ایہا ڳالھ کریندے پئے ہو۔ فرمایا، میں تھوڑے آکھے، فاذکرونی اذکرکم، قرآن پاک دا فیصلہ ہے، میرا کریم اللہ فرمیندے، جیڑھا میکوں یاد کریندے، میں رب ہونکوں یاد کریندا۔ نعرہ رسالت، نعرہ حیدری۔ أذكركم۔ اللہ سئیں فرمیندے، توں میکوں یاد کر، میں تیکوں یاد کرینداں۔ فرید پاک جو اپݨی مزار اچ ٻہہ تے اللہ اللہ کریندا ٻیٹھے، اللہ یا فرید، یا فرید اکھیندا۔ سبحان اللہ۔ کیا بات۔ قرآن کریم دا فیصلہ، میری ڳالھ تھوڑے قبلہ۔ تے یاد رکھیسو، آپاں جو اولیاء اللہ دا ذکر کریندے سے، آپاں اللہ اللہ جو کریندے سے، اللہ تہاکوں ساکوں یاد کریندا ٻیٹھا۔ آپاں سے عام لوگیں وچ ٻہہ تے اللہ اللہ کریندے۔ اشرف المخلوقات انسانیں وچ ٻہہ تے آپاں اللہ اللہ کریندوں۔ اللہ کریم فرمیندے، تساں عام بندے دی محفل وچ ٻہہ تے میکوں یاد کریندو، میں فرشتیں دی جماعت وچ ٻہہ تے تہاکوں یاد کریندوں۔ خوش قسمت نہیں بندے، آپاں خوش قسمت نسے کہ آپاں اتھیں شاہ پور شریف دی سرزمین تے ٻہہ تے، شاہ پور شریف دی جامع مسجد وچ ٻہہ تے اللہ اللہ کریندے ٻیٹھوں، یا سبحان اللہ اکھیندے ٻیٹھوں، یا الحمدللہ اکھیندے ٻیٹھوں، یا لا الہ الا اللہ واللہ اکبر دا ورد کریندے ٻیٹھوں۔ میرا کریم اللہ فرشتے دی جماعت وچ ٻہہ تے تہاکوں یاد کریندا۔ سبحان اللہ۔ اچی آواز۔ سبحان اللہ۔ میں عرض کیتی ہم کہ ربیع الاول شریف دا مہینہ شروع تھی چکے۔ ہر گھریں دے اتے جھنڈے لڳے کھڑے۔ بہت ہی۔ ہر گھر سجایا ہویا ہے۔ ونڄݨ والا جو ݙیکھدے کہ اے گھر عام بندے دا گھر نہیں، اے عاشق رسول دا گھر ہے۔ اے اوں بندے دا گھر ہے جیں دے دل دے اندر عشق مصطفیٰ ہے، محبت مصطفیٰ ہے، تے جیں کوں جیں نال محبت ہوندی ہے، جھنڈے اوہو لیندا رہندے۔ آیت تاں میں ٻی پڑھی ہی، موضوع کچھ ٻیا ہا، ڳالھ جھنڈے دی چل پئی ہے، ولا سݨی نہ ونڄے۔ جنہاں دا ہاں ٹھردا۔ سبحان اللہ۔ جݙاں تیرے تے میرے نبی سوہݨے دی آمد تھئی ہے، حضور دی آمد توں پہلے، حضور دی ولادت باسعادت دے وقت میرے کریم رب نے فرمایا، اے جبرائیل، جی رب جلیل، فرمایا، سدرۃ المنتہیٰ کوں چھوڑ، جنت دے اندر ونڄ۔ مولا سدرۃ المنتہیٰ کوں چھوڑے، جنت اچ ویندا پیاں، اتھاں ونڄ تے کیا کراں؟ اللہ سئیں فرمایا، جھنڈا چا۔ یا اللہ، ہک جھنڈا یا ݙو جھنڈے یا مختلف؟ فرمایا، ترے جھنڈے چا، ترے جھنڈے۔ جیڑھے اپݨے گھریں دے اتے جھنڈے لاتی ٻیٹھن، اوہے اچا الاون، سبحان اللہ۔ تے جنہاں حالی تک وی نہیں لاتا، جیویں جمعہ نماز پڑھن، بازار اچ ونڄن، باقی تحریکیں دے لوگیں دے جھنڈے گھن تے لیندے رہندو۔ اڄ اگر اپݨے آپ کوں عاشق رسول سݙویندو، تاں شام تک تہاݙے گھریں دے اتے جھنڈے لہردے پئے۔ جیڑھے ویلے تہاݙے گھریں دے اتے جھنڈے لہردے پئے ہوسن، جیڑھا گزردا پیا ہوندا سے، آکھدا پیا ہوسے، اے اوں بندے دا گھر ہے جیڑھا عاشق رسول ہے۔ کیا بات۔ اگر کوئی اعتراض وی کرے کہ جھنڈا لاتا کیوں ہی، تو ایہا حدیث سݨاویں چا جیڑھی حدیث تیرے سامݨے میں پیش پیا کرینداں۔ اللہ سئیں فرمایا، جبرائیل، ترے جھنڈے چا، ترے۔ میرے محبوب دی آمد تھیندی پئی ہے، میرے محبوب دی ولادت تھیندی پئی ہے، ترے جھنڈے چا۔ یا اللہ، بہشت کنوں ترے جھنڈے چا گھدے سے۔ ہݨ جیڑھا جھنڈا ہوسی سی بہشت والا، گز تے 2 گز دا تھوڑا ہوسی۔ سبحان اللہ۔ ڳالھ میرا سمجھ آندے آ؟ کیا بات۔ میں اکثر عرض کریندا رہنداں کہ میرا انداز سادہ ہوندے، ڳالھیں پکے سی۔ ہک ہک ڳالھ دا میں ذمہ دار ہاں۔ جیڑھے جنت کنوں جھنڈے چاتے ڳئے ہوسن، آخر بݨائے تاں ہوسن کہیں۔ ایویں حضرت آدم علیہ السلام تھوڑا نبی سئیں دا وسیلہ پیش کریندے کھڑے ہن تے اللہ سئیں فرمایا، اے آدم، تیکوں کیویں پتہ چلے میرے محمد دا ناں، میرے کریم نبی دا ناں محمد ہے؟ سوہݨا، جݙاں میرے اندر روح جو سٹی ہی، میں عرش عظیم دے پاوے دے اتے لکھیا ہویا ݙٹھا، لکھیا کھڑا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بھلا میں سمجھ ڳیدم کہ جئیں دا ناں اپݨے ناں دے نال لکھی کھڑے، اے پیارا ہی ہووے۔ ایندا پیارا ہے تے ایندا محبوب ہے۔ بھلا کلمہ شریف دا لکھیا ہویا ہا عرش دے پاوے دے اتے، اگر عرش دے پاوے دے اتے کلمہ لکھیل ہوسے تو جھنڈے تے تاں کجھ لکھیل ہوسے۔ حضرت جبرائیل امین نے سی ترے جھنڈے چاتے، ترے۔ اچا ٻولیسو، کتنا؟ ترے جھنڈے۔ حضرت جبرائیل امین نے ترے جھنڈے چاتے، یا اللہ، ہݨ ترے جھنڈے چاتے، ہݨ لاواں کتھاں؟ سبحان اللہ۔ اللہ سئیں فرمایا، ہک مشرق اچ لا۔ سبحان اللہ۔ جتھوں سجھ ابھردا پئے۔ جی، مشرق۔ مولا ݙوجھا؟ فرمایا مغرب وچ۔ یا اللہ تریجھا؟ فرمایا کعبے دی چھت دے اتے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ کتھاں سئیں؟ کعبے دی چھت تے۔ بیت اللہ شریف دی چھت دے اتے۔ میں کیوں نہ آکھاں، میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در۔ کیا؟ میݙا مالک ݙے توفیق میکوں۔ ونڄ کے تیرا گھر ݙیکھاں۔ میݙا مالک ݙے توفیق میکوں۔ آپاں سارے چا آکھو، میݙا مالک ݙے توفیق میکوں۔ میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در ݙیکھاں۔ جیویں لوگ کریندے عمرہ ہن، اونویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں بخشش اجمیر دی تھی پوے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ نہ دولت نہ شہرت نہ زر مانگتے ہیں، نہ دولت نہ شہرت نہ زر مانگتے ہیں، بس مدینے میں چھوٹا سا گھر مانگتے ہیں، مدینے میں چھوٹا سا گھر مانگتے ہیں۔ دعا یہ ہے مدینہ مقام ہو جائے، در رسول پہ قصہ تمام۔ کیا بات۔ وہ دن خدا کرے کہ مدینے کو جائیں۔ سبحان اللہ۔ آکھو نا آمین۔ آمین۔ وہ دن خدا کرے کہ مدینے کو جائیں ہم۔ آمین۔ خاکِ درِ رسول کا سرمہ لگائیں ہم۔ آمین۔ بس کرم مانگتا ہوں، رحم مانگتا ہوں، الٰہی میں تجھ سے دعا مانگتا ہوں، عطا کر تو شانِ رحیمی کا صدقہ، دے دے الٰہی کریمی کا صدقہ۔ نہ مانگوں گا تجھ سے تو مانگوں گا کس سے؟ نہ مانگوں گا تجھ سے تو مانگوں گا کس سے؟ میں تیرا ہوں، تجھ سے دعا مانگتا ہوں، الٰہی تجھے واسطہ پنجتن کا۔ سبحان اللہ۔ الٰہی تجھے واسطہ پنجتن کا، وہ شاداب غنچہ دلوں کے چمن کا۔ الٰہی تجھے واسطہ غوث الوریٰ کا، الٰہی تجھے واسطہ سیرانی لجپال کا، انہی کے صدقے کرم مانگتا۔ سبحان اللہ۔ کیا بات۔ جبرائیل امین نے سئیں ترے جھنڈے چاتے، توجہ ہے؟ جی، جی۔ ہک کتھاں لاتو نے؟ مغرب۔ مشرق۔ ݙوجھا؟ مغرب۔ تریجھا کعبے پاک دی چھت دے اتے۔ ہݨ اتھاں ڳالھ اے تھیندی پئی ہے قبلہ، جیندے جھنڈے لڳدن، حکومت ہوندی ہوندی ہے۔ ایویں نا؟ جھنڈے لڳدے۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ وی آ تے بادشاہی کریندے، حکومت چلیندے، جھنڈا ہوندا لڳدے۔ لڳدا ہے، لڳدا ہے۔ چاہے کہیں تحریک دا ہوئے۔ اساکوں سیاست نال غرض نہیں ہے، اساں اپݨی ڳالھ کرݨی ہے۔ توں اپݨی نبیڑ تینوں ہور نال کی، توں اپݨی نبیڑ تینوں ہور نال کی۔ ڳالھ ہے کہ اساݙا جیڑھا تعلق ہے نا، تعلق اپݨے نبی دے نال ہے، تے جھنڈا وی اپݨے نبی دا لاوݨا ہے۔ سبحان اللہ۔ ہک مشرق اچ، ݙوجھا مغرب اچ، تریجھا کعبۃ اللہ دی چھت دے اتے۔ ہݨ سائنسدانیں کولوں پچھ سڳدو، اے جیڑھا بیت اللہ شریف جتھاں اللہ دا گھر ہے نا، اے دنیا the centre ہے وے۔ مشرق تے مغرب the centre ہے وے۔ ادھ آلی جگہ ایہا ہے وے۔ ہݨ یا ایں چا سمجھو، اپݨی مثال ݙے تے سمجھاواں چا۔ اساں چلدے سے نا جی صادق آباد توں شاہ پور شریف پڄدے سے، ولا شاہ پور شریف توں اگر سفر شروع کرݨ چاہوں تے داتا صاحب دی بارگاہ وچ حاضری ݙیوں، اے شاہ پور شریف سینٹر ہے وے صادق آباد تے داتا صاحب دی مزار۔ جتنا سفر صادق آباد توں شاہ پور شریف ہے، اتنا سفر اور شاہ پور شریف توں لاہور دا سفر ہے۔ ایویں پوری دنیا دے اندر سائنسدانیں کولوں پچھ سڳدو، مشرق توں گھن تے مغرب تک ایندا جیڑھا سینٹر ہے، بیت اللہ شریف ہے۔ میرے کریم رب نے فرمایا، اے جبرائیل، دنیا دے وچ ونڄ تے جھنڈے لا ݙے، مشرق وچ جھنڈا لا، مغرب وچ جھنڈا لا، بیت اللہ شریف دی چھت دے اتے وی جھنڈا لا، تاکہ دنیا کوں پتہ چلے میرے نبی دی حکومت مشرق وچ وی ہے، میرے نبی دی حکومت مغرب وچ وی ہے، اور میرے نبی دی حکومت بیت اللہ شریف دے وچ۔ سبحان اللہ۔ حق ہے، حق ہے، کیا بات۔ ایں واسطے تاں نبی سئیں ہک ݙیہاڑے عثمان بن طلحہ کوں فرمایا، عثمان، اے فتح مکہ توں پہلے دی ڳالھ ہے۔ اے بیت اللہ شریف دی چابی تاں میݙے ہتھ اچ ݙیویں ہا۔ عثمان بن طلحہ آکھیا، سئیں، چابی ݙیوݨ تاں پرے دی ڳالھ ہے، اے چابی ݙیکھݨ ہی نہ ݙیساں۔ سبحان اللہ۔ میݙے کریم نبی نے فرمایا، ہک زمانہ امسے، سبحان اللہ۔ ہک وقت امسے، جݙاں مکۃ المکرمہ، مکہ شریف فتح تھیسے، ایہا چابی میݙے ہتھ اچ ہوسے، اور میں نبی دی مرضی ہوسے، جیں کوں چاہواں عطا کراں۔ اچھا، میݙے کریم نبی نے جیڑھے ویلے ایہو کجھ ارشاد فرمایا نا، عثمان بن طلحہ نے آکھیا، جݙاں تہاݙے ہتھ اچ چابی آئی، مکے والے ذلیل تھی ویسن۔ آپ نے فرمایا، کیڑھی ڳالھ کریندا کھڑیں؟ جݙاں میں محمد دے ہتھ اچ چابی آئی، مکے والے کوں عزت مل ویسے۔ سبحان اللہ۔ اگر آپاں مکے والے دی عزت کریندے سے، حضور دا صدقہ ہے۔ صدقہ، جی، جی۔ ہاں، اے حضور دی عظمت دا صدقے کہ مکے والے دی عزت تھیندی پئی ہے، اور اس واسطے تھیندی پئی ہے۔ اچھا سئیں، جݙاں مکہ پاک جو فتح تھیا، تے میݙے کریم نبی نے فرمایا، أین عثمان بن طلحہ، کتھے عثمان بن طلحہ؟ سبحان اللہ۔ جوان سی میں کمبدا آیا۔ کمبدا۔ لرزدا ہویا، کمبدا ہویا، بارگاہ مصطفیٰ وچ حاضر تھئے، سوہݨا میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، چابی ݙے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے اوں نے چابی حضور دے ہتھ اچ ݙتی، تے جیڑھے نبی سئیں دے ہتھ ہن، اللہ سئیں فرمیندے، ید اللہ فوق ایدیہم، میݙا نبی، اے تیݙے ہتھ نہیں، میں رب دے ہتھ۔ سبحان اللہ۔ بے شک۔ اچھا، حضور نے اپݨے ہتھیں وچ چابی گھدی، دیر نہیں لڳی سی، نبی سئیں نے ولا عثمان بن طلحہ کوں ݙے ݙتی۔ کیا بات ہے۔ حضور دی کرم نوازی تاں ݙیکھو، حضور دی شفقت تاں ݙیکھو، حضور دی کریمی تاں ݙیکھو، میݙے نبی دی مہربانی تاں ݙیکھو۔ جہیں بندے نے آکھیا کہ تیݙے ہتھ اچ چابی ݙیکھݨ واسطے نہ ݙیواں، میݙے نبی نے فوراً اوہا چابی ݙے ݙتی۔ فرمایا، قیامت تک تیری نسل اچ چابی چلدی رہسی۔ کیا بات ہے، کیا بات۔ تاں عرض پیا کریندا ہم کہ میݙے نبی دی حکومت مشرق اچ وی ہے، مغرب اچ وی ہے۔ میݙے نبی دی حکومت مغرب اچ وی ہے، دنیا دے سینٹر اچ وی ہے، تے جیں دی حکومت سی مشرق اچ وی ہووے، مغرب اچ وی ہووے، اور بیت اللہ شریف دے اندر وی ہووے، تے جیڑھا وقت دا بادشاہ ہوندے، اوندے وزیر وی ہوندن۔ سبحان اللہ۔ ہوندے۔ ٻولیندے کیوں نہ وے؟ ہوندے۔ حضور دی بارگاہ وچ عرض کیتی کہ سوہݨا، تساں جو پوری دنیا دے بادشاہ ہو، مشرق تہاݙے ہتھ اچ، مغرب تہاݙے ہتھ اچ، بیت اللہ شریف تہاݙے ہتھ اچ، ولا کریما تہاݙے وزیر وی ہن۔ فرمایا، صرف زمین دے اتے میری حکومت نہیں، میری حکومت آسمان دے اتے وی ہے، میری حکومت زمین دے اتے وی ہے۔ حضور، اگر زمین دے اتے آپ دی حکومت ہے، ول آپ دے کیڑھے وزیر ہن؟ آپ نے فرمایا، ہک وزیر ہے صدیق اکبر، سبحان اللہ۔ ݙوجھا وزیر عمر بن خطاب۔ اے تاں سوہݨا زمین دے وزیر تے آسمان والے۔ فرمایا، ہک وزیر ہے جبرائیل امین، ݙوجھا وزیر ہے میکائیل علیہ السلام۔ ہݨ معلوم تھیا کہ حضور دی حکومت آسمان دے اتے وی ہے، حضور دی حکومت زمین دے اتے وی ہے۔ ہݨ تساں کہسو ساری حکومت تاں اللہ دی ہے، تے اللہ جیں کوں چاہے عطا کر ݙیوے سی۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ عزت ہی ہوندے ہتھ اچ ہے، ذلت ہی ہوندے ہتھ اچ ہے، جیں کوں چاہے ملک عطا فرما ݙیوے۔ تے اپݨے نبی سئیں کوں تاں چݨ گھدے سی اللہ۔ چݨ گھدے۔ میݙے تیݙے کریم نبی کوں اللہ سئیں چݨ گھدے۔ بھلا چݨیا وی ایجھس، پوری حکومت عطا کیتی ہس، پوری حکومت، آسمان دی حکومت ہی ݙتی ہس، زمین دی حکومت ہی ݙتی ہس۔ ہݨ تساں کہسو سی آسمان دی حکومت جو ݙتی ہس، ولا اختیار ہی ݙتے ہس، تے جیں دی حکومت ہوندی اختیار ہوندا رہندا۔ ڳالھ میرا سمجھ آندا پیا؟ بے شک۔ آسمان کوں کہیں بݨائے؟ اللہ۔ چندر کوں کہیں بݨائے؟ اللہ۔ سجھ کوں کہیں بݨائے؟ اللہ۔ اللہ سئیں فرمائے، آسمان دا مالک ہی میں ہاں، سجھ دا مالک وی میں ہاں، سجھ دا خالق ہی میں ہاں تے مالک ہی میں ہاں، چندر دا خالق ہی میں ہاں تے مالک ہی میں ہاں۔ سوہݨا، ولا آسمان دا مالک تاں میں ہاں، ولا تیکوں جو آکھیم توں اڄ رات آ، معراج آلی رات، سارے آسمان دے دروازے تیݙے واسطے کھولے ویسن۔ تاکہ دنیا کوں پتہ چل ونڄے، جیڑھا بادشاہ ہوندا رہندے، ولا اپݨے ملک دا دورہ کریندا رہندے۔ زمین دا تاں دورہ کر گھدی، ہݨ آسمان دا دورہ وی کر۔ پہلا آسمان وی ݙیکھ، ݙوجھا آسمان وی ݙیکھ، تریجھا آسمان وی ݙیکھ، چوتھا آسمان وی ݙیکھ، پنجواں تے چھیواں تے ستواں آسمان وی ݙیکھ۔ بلکہ جئیں نے آسمان بݨائے ہوں رب کوں بھی انہاں اکھیں نال ݙٹھے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ میرے کریم نبی نے، اے معراج دا واقعہ کہیں زندگی نے وفا کیتی، ول معراج دے موقع دے اُتے بیان کریسوں۔ عرض پیا کرنم کہ میرے کریم رب نے آسمان کوں بݨایا، خالق او ہے، مالک او ہے، لیکن اختیار اللہ نے عطا کیتے۔ محبوبا، چندر کوں بݨایا تاں میں ہے، اگر توں اشارہ چا کریسیں، صرف تیری انگل دا اشارہ تھیوے۔ کیا بات ہے، کیا بات۔ صرف انگل دا اشارہ تھیوے، چندر ݙو ٹوٹے تھی ویسی۔ اور تساں کہسو کیویں ݙو ٹوٹے تھیا، ݙسائی ونڄسی۔ کیا بات ہے۔ ایویں نہ اچی سبحان اللہ۔ حبیب بن مالک یمنی، یمن دے علاقے دا ہا۔ یمن دے علاقے دا ہا۔ ابو جہل نے خط لکھیا۔ لکھیس کیا؟ خط دے وچ اے لکھیس، ہک شخص ہے جئیں دا ناں محمد بن عبداللہ ہے۔ کیا بات۔ بھلا اڳوں جیڑھا کجھ لکھیس، آکھݨ لڳا، ہے ݙاڈھا سوہݨا۔ سبحان اللہ۔ منی وچ۔ اتنا سوہݨا ہے، اک ماہ مدن، گورا سا بدن، نیچی نظریں، کوئی خبر۔ اک ماہ مدن، اک ماہ مدن۔ سبحان اللہ۔ اک ماہ مدن، گورا سا بدن، نیچی نظریں، کل کی خبریں، دکھلا کے پھبن، سنا کے سخن، مورا پھونک ڳئے سب تن من دھن۔ سبحان اللہ۔ ہے ݙاڈھا سوہݨا، جیڑھا وی ہوں کوں ݙیہدے، اوہو محمد محمد دے نعرے لیندے۔ اے حبیب بن مالک یمنی، جلدی آ، اوندے نال جنگ کر، تاکہ لوگ اوندے نعرے نہ لاون، محمد محمد دا ناں نہ گھنن۔ حبیب بن مالک یمنی اپݨے لشکر سمیت، فوج سمیت آیا، مکۃ المکرمہ دے نال آ تے دیرہ لایا۔ دیرہ لاوݨ دے بعد ول حضرت سبحان اللہ۔ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ام المومنین بی بی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہا کوں میرے کریم نبی نے مشورہ کیتا تے فرمایا، حبیب بن مالک یمنی دا میں کنے پیغام ہے، حق تاں اے بݨدا کہ آپاں انہاں کنے ونڄ تے تبلیغ کروں ہا، لیکن اپݨے علاقے آ تے خیمہ لاتی ٻیٹھے تے سݙیندا ٻیٹھے۔ انہاں ݙوہیں عرضی پیش کیتی، کریما، او تاں فوج گھن تے ہے تے آپ کوں تکلیف پہنچیسے۔ فرمایا، تساں گھبراؤ نہ، لا تحزن ان اللہ معنا، اللہ جو ساݙے نال ہے۔ سبحان اللہ۔ حسبنا اللہ نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ اساں کوں اللہ کافی ہے، تساں گھبراؤ نہ۔ تیرے میرے کریم نبی نے کالے رنگ دی چادر حضور نے مونڈھے تے رکھی سی۔ کالے رنگ دی چادر، مزمل والی چادر آپ نے مونڈھے تے رکھی۔ حضرت ابوبکر صدیق سئیں پچھوں ہن۔ حبیب بن مالک یمنی یمن توں سونے دی کرسی بݨوا تے آیا تے دل اچ ایہو خیال کر تے آیا، اگر سچا نبی ہویا نا تاں کرسی ݙیہیں محبوب کوں ملیساں۔ سبحان اللہ۔ آپ اعلان نبوت توں پہلے لوگ آپ کوں امین وی اکھیندے ہن، صادق وی اکھیندے ہن، لیکن ابو جہل، عتبہ تے شیبہ نہ منیا۔ صدیق اکبر نے وی من گھدا، عمر پاک نے وی من گھدا، عثمان غنی نے وی من گھدا، تے مولا علی تاں اوویں منی کھڑا۔ سبحان اللہ۔ مولا علی دی جیڑھی ولادت تھئی ہے، ولادت باسعادت بیت اللہ دے اندر تھئی ہے، تاں سب توں پہلے جئیں جوان کوں چہرہ نظرے، چہرہ مصطفیٰ نظرے۔ سبحان اللہ۔ اے ہک ٻیا موضوع کہیں موقع دے اُتے انشاءاللہ تعالیٰ بیان کریسوں۔ عرض پئے کریندے ہاسے، حبیب بن مالک یمنی نے جیڑھے ویلے میرے محبوب دی آمد کوں ݙٹھا نا، حضور سئیں تشریف گھدی امدن۔ تے حضور دا چہرہ تاں ایویں چمکدا پیا ہا۔ سبحان اللہ۔ وسراجا منیرا، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اے چندر دی جیڑھی حسن چندر دا تے سورج دی جیڑھی چمک ہے، اے میرے نبی دے حسن دی خیرات دا ہک حصہ ہناں کوں ملا ہویا ہے۔ ہݨ اندازہ لاؤ، جنہاں کوں کجھ حصہ ملا ہویا، اے تاں اتنے چمکدے پن۔ محبوب دے والضحیٰ دے مکھڑے دی کتنی چمک ہوسے، حضور دے چہرہ انور دی کتنی چمک تے دھمک ہوسے۔ اور جیڑھے ویلے حضور دے چہرہ انور کوں ݙٹھس نا، جیڑھا آیا کھڑا نا جنگ واسطے، ایویں کھڑا تھی ویندے۔ سبحان اللہ۔ ایویں کھڑے تھی تے ہتھ ٻدھی کھڑے، عرضی پیش کیتی اس، کریما، اے کرسی تہاݙے واسطے بݨوا تے آیا۔ سبحان اللہ۔ اے کرسی میں تہاݙے واسطے بݨوا تے آیا، آپ تلے نہ ٻہو، کرسی دے اُتے جلوہ افروز تھیوو۔ تے میرے کریم نبی نے ولا سئیں کرم کیتا، کرسی کوں سعادت وی بخشی۔ حالانکہ حضور سئیں انہاں چیزیں توں خود منع فرمیندے ہن، لیکن نبی سئیں جئیں چیز کوں چاہن، اللہ تعالیٰ نے آپ کوں اختیار عطا کیتے، لیکن آپ کرسی تے ٻیٹھن، جیڑھے کرسی دے اتے جو ٻیٹھن نا، تاں حبیب بن مالک یمنی نے ہک سوال کیتا۔ توجہ ہے تہاݙی؟ ڳالھ میرا سمجھ آندے؟ بالکل۔ حبیب بن مالک یمنی نے سوال کیتا، سوہݨا، حضرت آدم علیہ السلام توں گھن تے حضرت عیسیٰ روح اللہ تک جتنے نبی ہن، کوئی نہ کوئی نبی کوئی معجزہ گھن تے آئے، تساں کنے کوئی معجزہ ہے؟ نبی سئیں مسکراوݨ لڳے۔ حضور مسکراوݨ لڳے، تبسم فرماوݨ لڳے۔ تے نبی سئیں جیڑھے ویلے کھلدے ہن نا سئیں، انشاءاللہ تعالیٰ آئندہ جمعہ دے اتے میں بیان کریساں کہ حضور کھلدے کیویں ہن۔ تے حضور سئیں جو کھلے ہن تے حضرت حلیمہ سعدیہ نے آپ دی مسکراہٹ کوں جیڑھا بیان کیتا نا، او وی انشاءاللہ تعالیٰ میں آئندہ جمعہ دے اتے ضرور بیان کریساں۔ حضور جو کھلدے ہن تاں نور دا لیٹا نکلدے ہن۔ حضور سئیں جو مسکرائے نے، فرمائے نے، حبیب، سوال کر، کیا آکھݨ چاہندیں؟ سوہݨا، ہر نبی کوئی نہ کوئی معجزہ گھن تے آئے، تساں کنے کوئی معجزہ ہے؟ فرمایا، ہک معجزے دی ڳالھ کریندیں، توں کیجھا معجزہ ݙیکھݨ چاہندیں؟ حضور نے اے نہیں فرمایا، ہاں معجزہ ہے، فلاں معجزہ ہے، فلاں معجزہ ہے، فلاں معجزہ ہے۔ حضور نے اے نہیں فرمایا، توں کیہو جیہا معجزہ ݙیکھݨ چاہندیں؟ عرض کرݨ لڳا، کریم آقا، سب توں پہلے اے ہے، اے سجھ جیڑھا ابھریا کھڑے نا، مشرق توں آیا کھڑے، اے مغرب وچ لہہ ونڄے۔ بھلا اے جو لہہ ونڄے، ایندے لہوݨ دے بعد ول مغرب تھی ونڄے، اندھارا تھی ونڄے، چندر نکل آوے۔ فرمایا، چندر جو نکل آوے ول؟ فرمایا، سوہݨا، چن کوں اشارہ کرو، چن ݙو ٹوٹے تھیوے، ہک ایں آستین ٹکڑا چلیا ونڄے، ہک ایں آستین چلیا ونڄے، بھلا انہاں دے بعد ول برابر تھی ونڄے، برابر تھیوݨ دے بعد سجھ ولا نکل آ ونڄے۔ کریم نبی نے فرمایا، اگر ایویں آ وی ونڄے، تھی وی ونڄے، تیکوں کیا فائدہ تھیسے؟ عرض کرݨ لڳا، سوہݨا، ولا میں آپ دا غلام بݨ ویساں، میں مسلمان بݨ ویساں، میں حضور دا کلمہ پڑھݨ پئے ویساں، لیکن ہک شرط ٻئی وی ہے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ہک شرط ٻئی وی ہے۔ آپ نے فرمایا، کیڑھی شرط؟ عرض کرݨ لڳا، سوہݨا، ݙسیساں کونی۔ دل ہے سوچی ٻیٹھا، ݙساوݨی کونی۔ میرے کریم نبی نے فرمایا، نہ ݙسا۔ اے ڳالھ تھوڑا ہے، اے ڳالھ تھوڑا ہے کہ توں نہ ݙساویں تے تیݙے نہ ݙساوݨ نال اساں کوں پتہ نہ چلسے۔ الحمدللہ، جیڑھا کجھ توں آکھݨ چاہندیں تے دل سمجھی ٻیٹھیں، میں محمد او وی ݙسا سڳداں۔ اللہ نے میکوں تاں بڑیاں شاناں عطا کیتن، لیکن میرے غلامیں وچ وی ایجھے غلام آہن تے امسن تے قیامت تک امدے رہسن، جیڑھے لکیاں ہوئیاں ڳالھیں وی ݙسیسن۔ او ملا منݨ تے ہے تے حضرت عیسیٰ علیہ السلام دی ڳالھ کوں تسلیم کریندے کہ حضرت عیسیٰ علیہ السلام لکیاں ہوئیاں چیزاں ݙسیندے ہن، تے لکھ عیسیٰ علیہ السلام میرے محبوب تے قربان ونڄن۔ سبحان اللہ۔ لکھ عیسیٰ علیہ السلام جے میرے نبی دے اتے قربان ونڄن قبلہ۔ ہاں، تے میرے نبی نے فرمایا، اے تے میں کنوں کیا پچھݨ چاہندیں؟ اللہ نے میرے اولیاء اللہ کوں میرے امتیں وچ وی ایجھے امتی پیدا کیتن، جیڑھے لکیاں ہوئیاں ڳالھیں ݙسیسن۔ لیکن اگر ہوں ڳالھ کوں کرݨ چاہوں تاں قبلہ وقت پورا تھی ویسے، زندگی نے وفا کیتی، او وی اڳی تے ہک صرف جھلک ݙکھیندا ویسے، تہاکوں جھلک۔ سبحان اللہ۔ بھلا جیں کوں ذوق ہوسے نا سئیں اڳلے جمعے تے سݨݨ دا، انشاءاللہ تعالیٰ امسن۔ اگر بھلا شوق تھیا تاں ربیع الاول شریف دا سارا مہینہ سئیں، بھلا کئی ٹائم we فقیر کوں یاد چا کریجو، انشاءاللہ تعالیٰ حضور دا میلاد سݨیسوں۔ سبحان اللہ۔ اے تاں الحمدللہ اللہ تعالیٰ دی رحمت ہے، سارا مہینہ حضور دا میلاد کیا، بلکہ سارا سال حضور دا میلاد پاک منوا سڳدو، اور میلاد مناوݨ وی جائز ہے۔ عرض پیا کرنا، میرے کریم نبی نے فرمایا، تیکوں کیا فائدہ تھیسے؟ عرض کرݨ لڳا، سوہݨا، آپ دا کلمہ پڑھ گھنساں۔ آپ نے اشارہ کیتا سورج والے پاسے، سورج الٹے، پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ۔ حضور نے اشارہ کیتا، حکم کیتا، سجھ کوں لہہ ونڄ۔ سجھ لہہ ڳئے۔ حکم کیتا، چندر کوں نکل آ۔ چندر نکل آئے۔ جیڑھے ویلے چندر نکل آئے، نکل آوݨ دے بعد حکم کیتا، ݙو ٹکڑے تھی ونڄ۔ ہک ٹکڑا ایں آستین توں گزرے، ݙوجھا ٹکڑا ایں آستین توں گزرے۔ ہک ٹکڑا اتھوں گزریا، ݙوجھا اتھوں گزریا۔ گزرݨ دے بعد برابر تھیا، چندر واپس چلے ڳیا، سجھ دوبارہ ول آیا۔ جیڑھے ویلے سجھ جو واپس آیا نا سی دوبارہ، دوبارہ آوݨ دے بعد ولا عرض کرݨ لڳا، سوہݨا، ہک ٻئی جو عرضی پیش کیتی ہم، ݙسائی کونا۔ آپ نے فرمایا، تیری ڳالھ میں ٻجھی ٻیٹھاں، اللہ نے میکوں ݙسا ݙتے، اللہ نے اتنا علم میکوں عطا کیتے، اتنا عطا کیتے، توں آکھݨ چاہندا ہیں ایہو کجھ کہ میݙی ٻچی معذور ہے، اکھیں کنوں معذور ہے، پیریں کنوں معذور ہے، چل نہیں سڳدی، پھر نہیں سڳدی، ٹر نہیں سڳدی، ݙیکھ نہیں سڳدی، سݨ نہیں سڳدی، الا نہیں سڳدی، کھٹڑے دے اتے ٻیٹھی ہے، توں اتھیں کلمہ پڑھ ڳئیں، او اتھیں کلمہ پڑھدی ٻیٹھی ہے۔ سبحان اللہ۔ یمن دے اندر ٻہہ تے او وی اتھیں کلمہ پڑھدی ٻیٹھی ہے۔ جیڑھے ویلے حضور سئیں دا اے معجزہ حبیب بن مالک یمنی نے ݙٹھے، فوراً کلمہ پڑھیس۔ سبحان اللہ۔ آپاں پڑھوں جو ثواب تھی ویسی۔ لا الہ الا اللہ۔ ہاں، ایں وجہ نال نہیں پڑھݨ دا میں کہ آپاں کلمہ دا نہیں آندا، یا اکثر لوگ تبلیغ کرݨ ویندے سی، کلمہ پڑھیں، کلمہ پڑھیں۔ اوئے کلمہ ہناں کوں پڑھوا جیڑھے ڈیڈھ ہوون، جیڑھے تھوری ہوون، جنہاں کوں کلمہ نہ ہوندا ہووے، جیڑھا مرشد کامل حضور نظام الملت والدین دی بارگاہ وچ رہندا ہووے، ہک کلمے کا چھی کلمے سݨ سڳدیں توں، چھی کلمے کا التحیات سݨ سڳدیں توں، جو شے سݨݨ چاہیں سݨ سڳدیں، لیکن ثواب دی نیت نال آپاں پڑھدے ویسے۔ میرے مرشد کریم فرمیندن، جیڑھا بے روزگار ہووے نا، بے روزگار، رزق دی تنگی ہووے، ہر نماز دے بعد ہک تسبیح پڑھے رہندا کلمے شریف دی۔ سبحان اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دی تسبیح پڑھے، اتنا رزق وسیع تھی ویسے، سخاوت دے دروازے توڑیں کھول لے۔ سبحان اللہ۔ کیا بات۔ آپ نے فرمایا، توں اتھیں کلمہ پڑھ، او اتھیں کلمہ پڑھدی ٻیٹھی ہے۔ حبیب بن مالک یمنی نے کلمہ شریف پڑھیا سی۔ کلمہ پڑھ تے جو ٹریا نا سی، کلمہ پڑھ تے ٹرݨ دے بعد جیڑھے ویلے گھر پڳا تے دروازہ کھڑکایا اس۔ جیڑھی ٻچی ہے نا معذور، اکھیں کنوں معذور، پیریں کنوں معذور، ہتھیں کنوں معذور، زبان کنوں معذور، کنیں کنوں معذور، اندروں آواز ݙتی اس، بابا، تھوڑی ایویں دیر کرو، میں خود حاضر تھیندی ہاں، دروازہ کھولیندی ہاں۔ او جیڑھی ٻچی چل پھر نہ سڳدی، دروازہ جو کھولیس، پچھا، بیٹا، توں تاں معذور ہے، اکھیں کنوں، پیریں کنوں، ٹر پھر نہ سڳدی۔ عرضی پیش کیتا، سوہݨا، جئیں نبی نے تہاکوں اتھیں کلمہ پڑھوائے، اوں نبی نے میکوں اتھیں کلمہ پڑھوائے۔ اور حبیب بن مالک یمنی نے پچھا، بیٹی، اے ݙسا، ایندی کوئی خوبصورتی، اوندا چہرے دا، والضحیٰ دا مکھڑا تاں ݙساویں ہا۔ ٻچی نے اتنا کجھ عرض کیتا، ابا حضور، میں اتنا ݙسا سڳدی ہاں، حسین و جمیل اتنا ہا، آفاقہا گر دیدم، مہر بتاں بر زیدم، بسیار خوباں دیدم، لیکن تو چیز دیگری، ہاں، تم سا نہ حسیں دیکھا۔ جبرائیل امیں بولے، سدرہ کے مکیں بولے، تم سا نہ حسیں دیکھا، لاکھوں میں ہزاروں میں۔ تے پیر مہر علی سئیں فرمایا، کوئی مثل نہ ڈھولݨ دی، چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ۔ سبحان اللہ۔ فرمایا، چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ ٻچی نے عرضی پیش کیتی، کریما، ابا حضور، بھئی ایجھا سوہݨا، ایجھا سوہݨا ہا، اک ماہ مدن، گورا سا بدن، نیچی نظریں، کل کی خبریں، دکھلا کے پھبن، سنا کے سخن، مورا پھونک ڳئے سب تن من دھن۔ زندگی نے وفا کیتی تاں آئندہ جمعہ دے اتے ذکر میلاد سݨویسوں کہ حضور دی آمد کݙاں تھئی، کیڑھے ݙیہاڑے تھئی، کیڑھے سن تھئی، سن عیسوی کیا ہا، اے ڄٹکا جیڑھا سن ہے، اے کیا ہا، وقت کیڑھا ہا۔ انشاءاللہ تعالیٰ ہک ہک ڳالھ ذمہ داری نال سݨیسوں۔ اللہ ایں آستان کوں قیامت تک آباد شاد فرماوے۔ ایں آستان توں آپاں سارے کوں فیض گھنݨ دی توفیق عطا فرماوے۔